لا يزال الخير حيا لا يزال. گورا اللہ فرمائی ثم ابلغهم مناستا دشمن دے مشرک تے لیکن ویزے اغستی دا ستا علاقے ملک تر اغل امن اغستی دے دل امن ورکا او دا دی عملی نمونہ دین اسلام دے کہ دین اسلام دا امن دین دے دین اسلام دا امن دین دے. عدی ابن حاتم رضی اللہ تعالیٰ عنہ چکل ورطا پتہ ہو لگی نبی صلی اللہ علیہ وسلم حملہ کی زنگ پالا کے اتخت لار چکلا فوج دا پیغمبر صلی اللہ علیہ وسلم حملہ اکڑا دا عدی ابن حاتم خور اگے گرفتار اکڑا چکل راو استلا اگے نبی صلی اللہ علیہ وسلم تا عرض اکڑو چیز دا حاتم توئی لورم نبی صلی اللہ علیہ وسلم اگا ازاد اکڑا صحابہ وسر اکڑو چکلا کور تلاڑا عدی ابن ابی حاتم راغلیو تپوز کو خپل خورنا چتا مسلمانان سنگو مندو اے زمارورا مال مسلمانانو دسی امن را کڑیو چی دسی امن ما تستا پکور کی نو ملاو شوی ثم ابلغهم امنا. عدی ابن ابی حاتم راغے نبی صلی اللہ علیہ وسلم پلاس کی لاسور کو ایمان راوڑو داو دا امن دین ثم ابلغهم امناه بے ورسو دلرا ما امنو زید امن داغتا دین اسلام دا امن دین دے. کلچی پا کراچی باندے دو راجہ داہر حکومتو اگا وقت کی دا کراچی بندرگاہ اگا دیبلو دا مسلمانانو یو قافلہ راغلا دیکھ راجہ داہر فوج او لگیت اگا مسلمانانو قافلے تا لاس واچول دیو زنانہ بیزتیو کڑا لاسی ورتواچول اگے آوازو کو حجاج ابن یوسف تا دا کسان راجہ داہر گرفتار کرو دیکھ یو کس چکل آزاد شو حجاج ابن یوسف خوات لاڑ یو زنانہ تا آواز کرو چیز ما فریاد وورا حجاج ابن یوسف خپل زم محمد بن قاسم سر فوج روان کو ویلار شاہ دے زنانہ فریاد والا چکلا دا فوج راغے زنگل کی فوج پروت تے دیکھے راجہ داہر تا پتو لگے دا دا مسلمانانو حکومت راغے اس پا حملہ کئی پندتانی راجہ مکڑا چسو کو یو پندت ورطوی چی وید نو میں کتاب کی راغلی دی کلا چی حملہ کی پا بادشاہ باندے نو پدے وقت کے بادشاہ لپکار دی چی خپل خزا کالو سر سنبال کی اور فلانی مزار تے اولی گی التا نظرانہ چڑھاو کی نو بیبا دوی تا فتح ملاوی گی. بادشاہ خپل خزا روان کڑا پندت سرا چکل دا زنگل مینس تلاڑا نو پندت خزی تا لاس واچول تے تا زما خزای زیوالات تے اغستو خزی چغی کڑی دی سر خواہ کی دا محمد بن قاسم فوج دستا پرتو آغا چراغلا پندت یو سو سپیڑو آغای اوشڑو زنانہ تاوی سغواڑی وی عمل غواڑم چی خپل کور تلاڑا شم آغا سر دو فوجین کڑو دا یو وقت یو زی پوری لاڑا بے وردی دا بخپل زیبنی چی دا ظلمے سوکو اغی ورطوی دا محمد بن قاسمو دا مسلمانانو جرنیل لے اغوی زر جرنیل خزم زب جرنیل سرزم بخپل زی وردی دا محمد بن قاسم رحمه اللہ او سر روان شو محمد بن قاسم ورطوی تا رستو شا زب مخ کی شم دا پار دے چی زماستر کی پتا بنیون لکی لال ورطا خودلا چکلا شہر تلاڑ ارسید محمد بن قاسم ورطوی چی وستززان خارستا سراغوینا اس کا بل پندت ارتلاس واچی امام قلی ترسی چکلا قلی تے ورسول نو دا محمد بن قاسم واپس راتو دی ورطوی واپس برا زرا شدلتا اگئی بوتو وی سبابتا سو حملہ کوئی دا قلع دا محفوظ ڈیرا دیتا با حملہ سنگا کوئی حملہ مشکل دا وی دا وطول آردا دا نن وطول آردا اور سبا چتا سو حملہ کوئی دا زی و فتح کوئی. محمد بن قاسم واپس لاڑ دا زنن لاڑا خاونی ادو پروتو وی پاسا وی تا اگا قوم سر جنگ نشی کورے اگا قوم سر مقابل نشی کولے کم چی دا دشمن خزلم امن ورکی داو دین اسلام دا امن دین دے دا امن کی حوار دا